السلام عليڪم دوستو ڊراما سيريل پاپ نگر پاپ نگر ڊرامي ۾ ڇا ڇا ٿيندو آ شير دل هاڻي ريس بالاج خان کي ماري ۽ هتان رابيل کي آزاد ڪري ايندو ڇا ريس بالاج خان هاڻي ملهار کي جيل ۾ مارائي ڇڏيندو ڇا سڪندر خان هاڻي منٺار کي ماري ڇڏيندو دوستو توهان کي سڄي ڪهاڻي ۽ اپڊيٽ ايندي ننڍڙي ۽ ڇوٽڙي ويڊيو ۾ ڏيڻ وارو دوستو ويڊيو کي آخر تائين ڏسندا ٿي سگهي منهنجو يوٽيوب چينل ضمير جمالي کي لازمي سبسڪرائب ڪندا دوستو سبسڪرائب ڪرڻ سان ڪو اوهان جو به نس نه ڪرندو ڪافي اسان جو حوصلا افزائي ٿيندي ۽ توهان کي به وڌيڪ ويڊيو ڏسڻ وٽان ملندا دوستو اوهان جو ٽيم ويسٽ ڪونه پيا ڪرايون هلون ٿا پنهنجي ڪهاڻي ۽ اپڊيٽ جي طرف. دوستو هاڻي توهان ڏسندو ته شير دل جيڪو آهي پنهنجا سڀئي ماڻهو گڏ ڪري ۽ انهن کان جيڪو آهي حقيقت ٻڌائي ۽ انهن کان صلاح وٺندو ته بس توهان جيڪو آهي هڪ چڪر تياري ڪيو ته جيئن ريس بالاج خان مٿان حملو ڪيون ۽ ريس بالاج خان به نه بچي سگهي ۽ هتان جيڪو آهي اسان ريس بالاج کي جيئري دفن ڪري اچون ۽ هتان جيڪو آهي رابيل کي به آزاد ڪري اچون سارنگ چوندو ته شير دل تون دعا ڪر ته الله ڪري اهو ريس بالاج خان حويلي ۾ هجي ۽ اسان جيڪو آهي ان کي ماري ۽ اتان جيڪو آهي رابيل کي آزاد ڪري اچون جيئن ريس بالاج خان کي خبر پوي. مٺل خان چوندو ته شير دل پٽ اتي ڪا به نقصان نه ڪجو ائين نه ٿئي جو ريس بالاج خان سڀاڻي وڃي اسان جي مٿان ايف I R داخل ڪرائي ۽ اسان جي مٿان پوليس بيٺل هجي. شير دل چوندو چاچا مٺل بس تون پريشان نه ٿي اهڙو ڪم ئي نه ڪنداسين اسان پنهنجي عزت واپس هر حال ۾ ڪنداسين ڀلي انهي ۾ اسان کي مرڻو پوي ته مرنداسين بهرحال رابيل کي ضرور آزاد ڪنداسين ريس بالاجي خان جي چنبي مان. ۽ ٻئي پاسي دوستو هاڻي توهان ڏسندو ته ريس بالاجي خان جيڪو آهي منشي کي چوندو ته بس توکان جلد جيترو ٿي سگهي ته تون وڃي صوبيدار سان ڳالهاء جيئن صوبيدار جيڪو آهي روشن ۽ ملهار مٿان زور رکي ۽ انهن کي اهڙي ته سزا ڏي ۽ انهن کي ڦاهي ڏي جو انهن جي حياتي ختم ٿي وڃي ۽ رابيل جي دل مان ملهار به لهي وڃي ۽ جيئن جيڪو آهي ملهار ۽ روشن ڪڏهن به آزاد ٿي نه سگهن. منشي چوندو ته ها ريس بالاجي خان بس توهان پريشان نه ٿيو مان اڄ ئي وڃان ٿو صوبيدار سان ملان ٿو ۽ انهي کي چوان ٿو ته هو ملهار ۽ روشن کي جيڪو آهي جيل ۾ ڦاهي ڏئي مارائي ڇڏي جيئن جيڪو آهي رابيل مان اهو آسرو لهي پوي. ۽ ٻئي پاسي دوستو هاڻي توهان ڏسندو ته سڪندر خان جيڪو آهي پنهنجي پيء وريل کي صاف صاف چئي ڇڏيندو ته مان هاڻي وڌيڪ برداشت نه ٿو ڪري سگهان بس مان هاڻي رس بالاجي خان جي ڳوٺ طرف نڪري ٿو پوان اگر جيڪڏهن منٺار منهنجي رخ چڙهي ويو ته به ان کي ليٽائيندس اگر جيڪڏهن رس بالاجي خان منهنجي رخ چڙهي ويو ته به ان کي ليٽائيندس وريل خان چوندو پٽ توکي موڪل هاڻي دوستو اميد ته ڪهاڻي آئي هوندي اوهان کي پسند اسان کي ڏيندا هاڻي اجازت وري توهان سان ملنداسين ڪنهن ايندڙ ويڊيو ۾ خدا حافظ.